بسم اللہ پڑھ کے جھولی پاؤں، سائیں ٻکرے وے بھاویں چھڄرے وے، اوندی رات کوں اختیار سبھے، لک چھپ ݙیوے، وڄ گڄ ݙیوے۔ اوندے خادم ہیں بھائیوال نسے، کیویں آکھوں کل اڄ ݙیوے۔ سائیں ڄاݨے سائیں دیاں ڳائیں ڄاݨے، بھاویں بکھ مارے، بھاویں رڄ ݙیوے۔ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، بھاویں پا اچ پا، بھاویں سیر اچ پا، بھاویں چاندی چٹی چانݨی وچ، یا رات دے سخت اندھیر اچ پا۔ بھاویں کہیں دشمن دی فوتگی تے، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ رہ رلدے شاکر کنگݨ جو ہیں، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، میݙی سک اعتکاف اچ ٻہہ ڳئی ہے۔ اکھ تھئی مصروف تراویح وچ، ہنج سجدیں دے وچ ڈھہہ ڳئی ہے۔ دل حرص ہوس توں پاک تھئی، بکھ لاندی لاندی لہہ ڳئی ہے۔ جیڑھی روح کوں آصف روزے ہن، او عید نماز توں رہ ڳئی ہے۔ میکوں بے شک جانی خون روا، محبوب تھیوں کوئی ݙر کینی۔ میکوں بے شک جانی خون روا، محبوب تھیوں کوئی ݙر کینی۔ میکوں بے شک جانی خون، میکوں ول ول درد ستاون پئے، میکوں ول ول درد ستاون پئے، میݙیاں ہݙیاں رڑک کھاون پئے۔ میݙی وچ جنگلاں دے میت رلا، محبوب تھیوں کوئی ݙر کینی۔ میکوں بے شک جانی خون، ساݙا گھر ہا سانبھیا سدھرا تے، پٹ بھاݨ زمین تے آئے ہاسے۔ اساں نیل گگن کوں چھوڑ کرائیں، پر تاݨ زمین تے آئے ہاسے۔ اوندے قرب اچ سکھ دا ساہ گھنسوں، اے ڄاݨ زمین تے آئے ہاسے۔ شالا شانی ساکوں پکر پوسی، جئیں کاݨ زمین تے آئے ہاسے۔ ایویں قہر تے قہر وسیندا ڄل، ٻلدی تے تیل سٹیندا ڄل۔ میݙی ستری سیج کوں تیلی لا، محبوب تھیوں کوئی ݙر کینی۔ میکوں بے شک جانی خون، تیکوں کیویں پار پسند آ ڳئے، ساݙے سݨ تھئے بھاݨے روݙیں دے۔ تیݙا پتݨ تے جیوݨ پچھدے ہیں، بھر باک مہاݨے روݙیں دے۔ اساں کملے تاں چلو کملے سہی، کئی لوک سیاݨے رو ݙیندے۔ تیݙا طارق بھوئیں تے ناں چا اُچا، ساݙے ٻال ایاݨے رو ݙیندے۔ پروانہ ظلم دی حد نہ رکھ، جے ویندیں تاں میݙیاں اکھیاں اے ہنج ہاݨیاں نال گھدی ونڄ۔ میکوں سدھے تیکوں نئیں بھاݨیاں، اݨ بھاݨیاں نال گھدی ونڄ۔ سو ݙکھ سکھ ہوندن سفریں وچ، سنگتاݨیاں نال گھدی ونڄ۔ تیݙے ارشد پیر دھویسن پیاں، نوکراݨیاں نال گھدی ونڄ۔ پروانہ ظلم دی حد نہ رکھ، بچے ککھ نہ ککھ بھرکا نہ اکھ۔ میݙیاں آساں کر ݙے لوݨ سوا، محبوب تھیوں کوئی ݙر کائنی۔ میکوں بے شک جان خون